Allez, là on dîner à Juflaouen, à Juflaouen. À clair déjà presque 200, on a dit de venir ouen, cinq mètres ouen, zain sfrahen, partager, on kemmel hadi chghol lna kin glaq, kone jusqu'au bout, comme le titre le dit. Chaouni ni athola, à l'attendant, tsali mliḥ, parce que je veux pas que les gens ratent un de ces détails, c'est important. Adin sali une chanson, zain yanan. اكش الشوالاجي الخداع الشوالاجي دارسيلمون داكوزاسيون دو مانك دو ريسبي ادن سيتي تاوشت سا بارل دو سا مي شونسون وال انت تكتب جديد نيت مثلا انكرويابل انكرويابل ما تتفغ الجميلة نفسنا ظهر زيكي وميزنا شكو شم هاتسي الفنك من بريد كذي في كذينا نفسنا ظهر لا بالباقي شكشان هل سجل فنك من بريد كديد كديما I'm sick of
Encore une fois, Azul Fellaouen, on est toujours là, on est encore vivant pour le moment. Hein, on ne sait pas ce qui peut arriver. Alors, vous savez, moi je suis un homme de parole et un homme déterminé. خلصت عليه وزال على شو خدمة ما سقي ساكر اللي بروف المي ذا سقي سولا جيغ باللي اين كني تخمم افشو اي خدمنا كونش تاقي السقي توفضحت او ندغر على كومنت لي ميساج اي دي تواش قان او ندفك على كابتور ديكرون دو لا بيرسون اي دي ديش قان كالكان كي في بارتي دو موفمون Au moins, lui, Dargaz, il a dit la vérité, il m'a insulté. Ça fait quand même presque une dizaine de jours où Gennar a été monsieur. Je vous promets, je dors avec des cachets. Un des saoudans. Public, l'Aksar. Tu vois les messages, mais c'est des milliers. Toutes les pages, une scène. Mais tu le couvres. Il faut faire la différence. Je pèse mes mots. Les pages de ces extrémistes, les publications et ainsi de suite. Rien n'empêche de les soutenir. Nerd et Mathieu, on laisse ça par respect aux martyrs. Et Warashin Rigalé, on laisse ça de côté. On laisse ça de côté, mais à Delvin Avril, Mistarat et Chitwushin. Le Jade, Azara Jade et Jade, mais qu'est-ce qu'on sait? Mais vraiment, c'est le même. شابا ثامر تقبيلي تستخدم كثر لا ديكتاتور نين بوم دين وش مير مارا لو بوبل كابيلي لا توجور ايتي ان بوبل ريفوليسيونير ان بوبل ليبر ماشي يكون ويض ربعي مشاش يكون وي ارير اقبيلينا جنوب الور النير دا كاكي وراد فوكا اللايف ادمنت الراوتر اللي ادمنت خدم الناس المونتاج اكسترا عاود خدمه دان لايف امين يتربيني قجان كوني حضور بي
سي با الكا صافي تجعلم ذا وخري وخرا انا وقضا وكل نور فوضهم يا بلا ربي لو كان نروح على الاكستريم جو سوي ان نوم ديتيرمينو تزمير مالا سورتو لي بلون سورتو لي بلون ثاني غا ونتيد من الاخر راك نقارنوا عرب ولا شاشو من الزمر ما فيك مو داين سفغا ولا عقال جوزي فريمون اباتو بوليتيكمون جوزي فريمون اساسيني الو سي بون كانت انا ممكن شي تحت سوسمي مي الهوا ينتخذ ميم سي با ما فادور مو جي في ان ساكريفيس بور لا كابيني بور لو بوبل كابيل تورا القبايل السن نكون ومازال كوني سينان لي كومونتير نو نذقي من لي ديكلاراسيون نو تذقي لي ديكلاراسيون نو نذقي من اين كي تخدم من هذه قيمه هذه قيم هذه قيم الفدا اللي ما زرنا كل القبايل كي كي زون افير خاطر ما تبض مزك يكونوا على البوفوار وزرع على شاديلين تم مرتقبين تم كاتو ام كاتو غال وزاري غارة زين جيماجين ميم با جيماجين ميم با فهم كي أخذر ما من العراق نغا ملا سيرين نغا شي با وزاري غارة مكي أخذر داكور وزت في كم سا وطر سيرفو اللي استقني اوكين انتليجنس اوكين سافوار فيفر اوكين بوليتيك دو باز ولاش لا يعني وندي في كاربي يعني مي راسبي كالك بيرسون قلت نضاحن دك موسو يقول لماك كي سون فريمون كومبيتون مساكيتو ساينا راوال الله غالب بينوشي قال لي مساوان وساينا راوال بور سيكسبريمي سي با غراف ماشي الشغل يا دكتور ماشي الشغل يا دين الرب الذي مسلينا تروحون يزمس والذي مسلينا تروح ازون تو في باش يوثن غلقها ولاش داشو سنخدمها مونسونج سور مونسونج يا راتو راه لي كومونتير نسنى يا ثمات اي راسك البروبليم الا من الصبح هاكيك جو مسيو روندو كونت اون رياليتي تاكم واش تكال ولاش تروح يد ونيدي تولي لي كومونتير تولي لي كومونتير تولي برسك سي لا ميم فراس كي روفيان اون ديري ميو سان ناكو سكيفيني دنا الغاشي كو تيكوس خمغاره باسكو كنت نغير ليا انا كي عميروش شاك ميليتون ديك سين يسعى 50 لي كونت لي فو كونت جي فيريفي لي فو كونت وفير على ويداك انك شاك ميليتون ديك سين يسعى 50 لي كونت الا عبد ما يهضر يس كونترول با سكي في دين يكتب كومونتير اكيد دين يكتب كومونتير اكيد دين يكتب دي كونت كونت ايشونج دو كونت اي لي كري دو لا ميم فاصون فهمك يا سي بور سان ياسمش اني مسولناك ومسهامناك باش نخدم انتو جور لا ميم فراز سورتو لا ميم فراز كي روفيان سوفون ذا شوت فات سواني تا بزوان دام سيكاتر اي ذو راو ابري جي ريفليشي انكور او غاو نوال جو بروما او غاوال يا سوق الى سان الحق جو سوي مالاد جي بزوان دام سيكاتر سي فري جي بزوان دام سيكاتر جي كوتوي كو ميم اون فامي politique enragée, j'étais contaminé, c'est mon droit d'y aller voir un psychiatre. C'est tout à fait normal, parce que vous êtes au courant déjà. Quand vous êtes enragé, alors vous m'avez contaminé, obligé de voir un psychiatre. Obligé, merci pour le conseil de FKM. Mais quand vous, je vous conseille, parce que tu vas aller bien, il a qu'à ce un vétérinaire. Il a qu'à un vétérinaire rapidement, sinon ça va être une catastrophe pour la Kabylie. Il vous faut des vétérinaires. Mes chers vétérinaires, Moussa Darwarwan, il faut les soigner, sinon ils vont bouffer la Kabylie. Et la Kabylie ne mérite pas ça. La Kabylie ne mérite pas ça. L'un le Kabylie Rabban, l'un le Kabylie Sainte Rougzal, l'un le Kabylie Itinagan Sgoul. Alors les vétérinaires, faites quelque chose pour sauver votre Kabylie. Et en même temps, on doit aller au Nouveau, c'est très important. Vous avez vu ce que c'est انسي وندي كا هو لاكي غتدور ما كاكي قرين وان يفو فار بسيكات ترمسي دا لا مود alors cette phrase elle a été utilisée dans le milieu politique à côté de ce mystère en 94 après la démission نفرحات مهني سي لو ار سي دي vous inquiétez pas qu'est-ce qui s'est passé اسمي سي تخري طبيب الوقت اللي الناس يحمل هذه نشرح بها سنة مي تسقسى هذا السلام كي لا فرحات كاين يسقو سمي في الدل الطبيب وريو في مانيس وسمي في الدل بسيكاتر وريو في مانيس الوغ يمسي انا قد قرمة كاكي سافو كونسيرن سافو كونسيرن سا كونسيرن با ميروش
فهمك. مي ريان نوباش اني كي نروح نزر ان فيتيرينير، كي نروح نزر ان بسيكاتر كي نروح نزر ان فيتيرينير، هذايا كي سي لي شوز سون كلير. توقي ما تستحيم، توقي ما يتجم ترونكيل، تبغى ما يتسلسق ما تزوجها وكذا بوعكواز بلا ربي، جي ريان افوار افيك بوعكواز دايور اسينيغ ميرسي اي فريدي ساد اي سي تشاتي دنيف ذا قبيلي يا حرور تشاتي دنيف يخمد ساكون فيديو سينيغ برافو مجريا افريد امسيو باكواز الياس الرحماني جوزي بروبوزي كيلكو شوز كاع دار غير قجمة دار وكابيل جوزي بروبوزي داديري و سي ار ان نو مين شوزي سيور اساكي قولا ارزا وندينيغ انوا بغيغ هذي لي عيدس اساكا وانت اساكا وعمل راسي وانت فضح السيريس كاين الا ندا الا ذا اساكا وانت ديري على فان دو لايف كال كال موفمون اي ندا بغي غاد اذعاونا غاد فكر تا زمرتي ويرا ضروها ادو افون تحويس تفهم ما دلو اف ال ان ولا سي ار ان ولا تقريبا تفهم مي البومبا تطرق على فان وانت ديري على فان اون توت سانسيريتي جو فري ما ديكلاراسيون اجوردي جو سوي دون لوبليغاسيون بور اكاكين اكنا تهضرم بيان كوم يلفو تحبس مالا سو سكلف دي لي ريزو سوسيو فوالا فوالا ما كيل بوان جو سوي فرون سي با كون فو خاطر لقيت بر مشي طاح اي سلسقم سيارة نتاع شقم دي سيارة والله هار للدارني دي قول ارز دي سيو لبوع كوزار دي روحا جونو وتمسخر ثارس الغاشي وتمسخر ثارس الغاشي روحت كاني دوني سلاق روحت كاني دوني ترونكيل توالم بلي فوزا تا لا فاز فينال Vous êtes à la phase finale. La Kabylie n'a pas besoin de vous. Ce n'est qu'un. Attention, il y a un peu de temps. Il y a un peu de temps. Les réseaux sociaux, c'est une guerre mort à Kabylie. C'est comme un bâtard, c'est comme un sachet. Commentez dès que tu veux. Il n'y a pas de souci. Car rien à les commenter, vous pouvez être sûr. Déjà, je fais confiance au peuple kabyle. Adore les commentaires pour vous découvrir encore plus. Votre comportement malsain, injuste et extrémiste et facho. Voilà. C'est comme ça. Le Qubayel te reconnaissine. Voilà. Et Mathilde Kounouaï Dini n'a pas de mère au Chayrou. Je vais reconnaître tout. Je vais aller à l'UFL. Je vais aller à l'URND. صافي تولا تعقد ما كودي باش يدير لي مكودا قيمه غنسوا القهوه سي كوا سات اكستريميزم سي كوا هضر ثيمان ونسك ثيمان ولا المري يا را سي با بور جوستيفيا ورثوض خدمات بور ايدي لي موفمون من دمك ان كي دير نظاري واردين يا را غساكي جو في الي انكور بلو لوان كسا جي ديفوندو لو موفمون اشاك فوا يو ندير كيم الموفمون فرحت مهنيه اسمي درك من فافا سالا ميروشي سي ريبونديني اي فاصل كركوش ريبوندي راسي اللايف مازاليت يساولي دي ميم فرحات اني دي ميرسي الساكينا ميم با دي امو سور موا الى ميم با دي الي ميليتان تيزي فو اميروشي ني با كوم سا سا في كونفيرمي اف كافوس امنتسا ام لونتوراج ناس سورس نيت كاتيتا جو لدي اون توت سينسيريتي خاطر لو كان لين يركزن فريد فريد Saad, il m'a défendu les deux CRN. Regarde à quel point je suis franc. J'aurais aimé. C'est un indépendantiste qui va me défendre. Aucun. Vous êtes tous complices. Alors, c'est qui il n'a pas de faire la one. Smah. Rouhé ou ifka faire la one. Smah. Il sera faire la one. Smah. Mais je tiens aussi à te lever. Smah. إذا ثم الدن à ma connaissance jamais رقمعثنيت jamais رقمعثنيت مي بالك هذا الشبه يبقاش النادي راول ام زوارو خالد تازغارت هاك ما خالد تازغارت ما لا كرا لا بيريود واش ديفوندو الماك ما لا كرا الدنيا في الحكايه ما سمحي توت ميز اكسكوز لو دوزيام كريم تابو توت ميز اكسكوز مون فرير J'ai fait des vidéos, j'ai parlé un petit peu de toi sans te manquer de respect, mais apparemment tu avais raison. Tu sens la chute car tu es dans des lèvres. Et que mes amis, ils ont pris des lèvres sans aucun problème.
La troisième personne que j'ai attaquée sans pitié, elle se met dit toucher le Mac. Elle répondra ça 1 milliard de fois sans pitié. Amer disait, Amer Khoya, Amer Smahli, excuse-moi. Tu savais ce que tu fais. Kage, kage, kage une frette. Kage une frette. C'est bon, c'est terminé. Men kakoudouen, à la vie, à la mort. Aour ne me ni dit d'où, ni dit la carte. Parce que vous êtes malsain. ذن كات حقرم ذيك مات ونات حقرم تخدم 107 سوفرونس قريب الطيف غينا قريب الطيف الديابات ديال الكذب اي تسلس قبل تي كتفاروري ننسي ران وتسي غرا وكيد الخير اي ترى اما لكني تخدم من كنا تخدم اي لي زوتر ميليتان او كادو مي تخدم ديجا او بارافون وتجي ميون الكون كان يقلهان الكون كان يقغران الكون كان يكسن لا بروف اثن الفروين ونشر لو تيران. Vous n'existez même pas, vous êtes insignifiant, dites-moi ce que vous dites. C'est moi qui vous le dis. Voilà. Tout le monde a dit Ariou nous gagne américain. Ariou nous gagne américain, c'est une page, non, c'est un compte, là, je n'ai pas fait attention. C'est des choses qu'on a dit maintenant, après, c'est de partager des commentaires, oui, mais. وين يدينا وشي كورا كين لماك هاي ما ثبرت تبتا واتي دي غرندي الوقت كيقيسي ناوينا ماشي سي قاد بتو وكين سميس ايور ايور هاته ثالث مثل مسك الدبه هاث هاث تاعي كابتور ديكرا يا غليت في اللين ولا شي نويد يخدم راه براكش مع لا باجيناس ولا بلي سي تاع ميليتون ايفال اشي تبارطاجي بوان با اذا قلنا ياك والله ارث بهدلض ايمانيش افيك لي لايف تكسر السر في العمري داكور ينايك ابري واكي كان اللي يخدم قبالي تاك ينايك نو زالون اوكوبي دو توا اي دو حمزه بركان ها فو نويزي او ماك ها اون بورت بريجوديس او ماك فوالا لو دوزيام ميساج لو ماك ا بوزوان دو لاميتي اي دو سوتيان دي كابيل مسلمان qui sont majoritaires. D'accord. Nous allons nous occuper de vous, de toi et de Ahmed Averkan. Voilà, attends, le Mac a besoin de bande d'amitié, toujours la même chose. Les gens comme toi et Ahmed Averkan, vous êtes minoritaire à la cause. Vous êtes minoritaire à cause de vous. Le Mac est, est marginal. Marginal. Il faut dégager. Et on va nettoyer. Ce qui fait la stratégie est la même. Wagif Kara c'est le hack. Il n'aide la stratégie et grand de l'Mac. Et comme Ahmed Berkane, on gêne. On gêne parce que nous sommes vraiment dragués. Nous sommes les mêmes. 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 Au nom de cet islam politique. Voilà. Après, Nech, Aya, bonne journée. Aya Mawak, hein? Ta carrière est finie le jour où tu as touché un autre prophète. C'est ce qui s'est passé. Où est-ce qu'il devait là? Ce qu'il s'est mis, il s'est mis à l'équilibre de la personne qui a غلقني ياك ثبورا كو دي زاتاك سكي مرنو يسرح نرا اي مثلا مرتيك في لي ميساجي دوريض سا سوا
tu es de la direction. Ça, c'est pas des messages qui sortent de, hein, de gauche, de droite. Ça, c'est le langage des militants, des cadres, en même temps, qu'ils ont dit. Amerosh, il a touché à la religion, il n'a pas le droit. J'ai pas le droit, il y a une justice, non? Les islamistes qu'on zraine. J'ai pas le droit, ils vont m'attaquer. Ils m'ont pas attaqué. Et s'ils veulent m'attaquer, c'est leur droit aussi. Et alors, je vais vous dire que vous avez et à Dadrina, Kerndok, Nanas, arrêtez de s'adam. Je vais vous dire que vous avez un problème pour eux. Vraiment, je vais vous un bordel à ce sujet. Je vais vous dire que vous avez un problème pour eux. Alors, si vous voulez mettre la différence avec l'UNTV, ou laisse la différence avec l'UNTV. C'est la censure, c'est n'est que jamais à date. Quand même, elle s'est affolée, ou dernièrement, il s'est oublié de mettre Ben Hamouche, il va se dire que c'est vraiment à date. خدمه عشان البليزير مالك بن حموش اسكاني كان غالين في اللاش او نو اماك امشي هذا هو ضاميرش تزرم ثورا لا ليونس امك تتوخذ تزرم ثورا لا ليونس امك تتوخذ عاد تاين ثورا لا ليونس ثورا لا ليونس تتوافض حد مبروك في اللانا لا كابيلي عربو اسلاميك كابيلو اسلاميك اي عاشنك عربي اني واقيلا عربي عربي اني كانت نيجينين كابيلو اسلاميك لاياكي لاياكي كلان ايه جيجلان ولا شيء النظام ولا شيء النظام فوالا سي تم ميساج يون تسادا غيث مثلا نغني سي لي كريتيك نغني سوي نور نماين نغني سي لي زاكوزاسيون توتالور خدمة دين بيبليكاسيون خدمة دين بيبليكاسيون افيك لو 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 l'état psychologique que je me tape en ce moment, oui, général, j'ai le cœur qui est sain. J'ai eu une petite pensée pour ma mère. Ce soir, Gemskint pour rien, j'ai partagé sa photo. Vu la photo, c'est des criminels, on a rabé, on est tout d'heure. Vu la photo, on est gma, on a fait ça, on a des commentaires. On a fait ça, on a des commentaires. Même dans ce gma, il sert ça, à cause de la photo, gma, dans le cercueil. Ou tu comptes en air. Ou à cadre, alors, votre projet. Kabylo islamique, pardon, m'intéresse pas ni de près ni de loin. C'est pas ça ma Kabylie. Ma Kabylie, il est belle et rebelle, sans vous. Alors, je pense que j'ai fait une petite erreur. J'ai fait une petite erreur de vous demander ma carte d'identité Kabyle. قريب خدي ماين كونيري جو بونس كيلي لا اسميتي تخدم مع ثاكي جيتي لو سول شونتور سي سان جيتي فيير اي فيير دو فو مي اوجوردي افيك تو سكو فو مافي في جو مو ريكوني با اون فو سي تيرميني اون ني بلو فوتر كارت ديدونتيتي اي فو ابارتيان. Ah, il appartient juste à votre mouvement, il appartient pas au Kabyle. Regardez les hommes, il faut aller chercher ce que je veux dire. Aïe. C'est terminé. Voilà. Les hommes, ils ont laissé mes gazettes, ils ont l'extrême. C'est fini. Mais les hommes, à partir d'aujourd'hui, sortez de ma page. Vous avez dit que vous avez سورتي دو باباج وتعوض غير تهضر في الاول وتعوض من هذا الدر ميسميو فوتي مو لابي كملت ذوك من نوغ نون كيف دروا او مور كملت تشارك من القبائل السلام غير قبائليا الا ندير كازن ثورا غراس ا سيت استوار اي فون رياجير اكون في القنده في اللق اكون في القنده في اللق مي تروح ما تشارك من 100 ونذكر 100 يا اخ زوار دفكا قروي تمس ايه او نوريغ سي كوا لي زاكوزاسيون او نوريغ سي كوا بوكاز كوما مي سور لو دو اي بو ريان دي تو جي ريان في دمال جي ريان في دمال جي ريان في دمال اي جافي با لونتونسيون ديالي او سي ار ان هكا تقفايليت نتروميس ناون دادر الشينوا ندادر الشينوا مي تحمل ما ترجم يونسي لا كولين فيرتيبرال ديك ماتون يا راه غاتشمك سوميس تقلوم اتشم نورمال يا راه غتشرمي من وين دي فيكتيم وجوي لي فيكتيم اوكين دو فو
qui a répondu correctement à mes interventions, même à côté de la plaque, même soit des insultes, non, non, et là, il y a aussi une question tout à l'heure. De la publication affirmant, t'as approché Boakouez, après tu as provoqué le Mac, Bachatrouhad librement. Ah, tu restes marouha, autrement une publication. دي لا بوبليكاسيون كيما داروا ذاك كي مي تستحي مالها مالو مالك تقدر ما راه يما باش تقدر ميما ها ثاكي كلاغينات خاطر وين تقدرني ما اسمها شكا تقدر ما راه يما باش تقدر ميما شو نروح ندي ما كيني يجي لنفلا وانا 17 اون شو نروح ندي بابا يدمر السلاح بور فو ليبيري ماشي فرحتي يقول لي نسدرار بابا يقول لي نسدرار الا ريان ديتو فرحات دوفون مون بير مون بير لا بري الماكي فرحتي لا بريباري سي بون وياه صبح تمديث تا كريتيكي ما تبلونيس زداو دا انكور اون فوا نيغاون تا كيس تساوي دا جانفيت مو جي با كريتيكي ما تبلونيس انكور اون فوا ما تبلونيس سي مون بروفيت سي مون بروفيت ريسترا توجور باسكو ما تبلونيس سي تا ريفوليسيونير واليت وين البريزيدون وين تيسم سخن اون 96 وروح لون جوستيسير يربح يتدل الناس ارسا جانفيت مسيو فرحات مهني à s'incliner devant la mémoire de Lounes Matoub et de demander pardon à sa famille. Même s'il n'a pas demandé à Lounes de son vivant, il va le demander à sa famille. C'est correct, c'est noble. En nombre de principes et d'un charisme vraiment politique, il doit faire ce geste. Pour Malika, pour Nadia, pour Itouchet Lounes, Assirim, et ainsi de suite. D'accord? Maintenant, mon dernier mot, tu auras un dîner. Awi gade yihmle. Awi gade. يسان الا ما ندقي مشا ما كنا ويغ دون الموفي شوما تمر تقبالي وتسجى ثلاث تروح تمر تقبالي وتسجى ثلاث تنطر الى يون بورغاز الى يون بورغاز ذا ميست فاميلت يا غرا يخدم ثسرتيت يا را سور لو تيرا يا را يتوحقر يا را يتورقم يا را ولا شيء نسخ ديمنا راه ويكا ذاك ما كان يخبرني هناك سي نوتر امي بوعزيز هاد الشبيب كيفو روجواندر اون ماس فوالا ان فري اوم ذي العمر مسكين وردي قبيحة ريوان فيف بوعزيز هاد الشبيب موا لا وي لا بزوان دو موا جو سراي افيك افيك لو تروحو على لي فوازان مو جو ريست دون ما كابيلي فيف ما كابيلي فيف ما كابيلي فيف مون بيبل كابيل كا اثنين توريني غاونتي بوعزيز هاد الشبيب لا وي لا بزوان دو موا جو سوري ا سي كوتي ما تكون وين الينا عندها نيفات اورثي مليليت نيدي الاخر ثاني نيدي الدونيس سقم ثيمانون قاد ثيمانون قاد ثيمانون سي بوكو ميو اوني 1400 جو بو كيت 1400 اي كالك تجي كون ندير لهنا تسالويس اذا مقاسر قلالي السرمه اي تجم ترونكيل اي قارن اي ولف نقارد بوعزيز سي تان اليمون دي سيرفيس لو نيفو فريمون با لو نيفو ثانا روما الصوت نيفو بار ور وانا ترقم مث مث نوان انتو كان ولا شادين كرا كرا نشميت كرا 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 يعزوان لي بتي زوازو النقري كايو سافا وكذا كيما تو طيح سي بون هيا اه كملت كملت وتفاسي غير لي كومونتاري القبيله ثنغر هذي السين دا شو كان ذا شو كان فوالا ثان ميرسن ونايت مثلا جو بوليميك با كيني كيني جو بارل دون لو سونس بوزيتيف اي بور لاكابيلي نكوني تقبالي فاش شفت نغان كاين وكنت قبالي بوكا ذاكي دو شو بلي شادر ولا في الناس خاطر موش هذا مسغا منو ثني الور كنت مسغا انا منو ثني ما ادري لي كومونتير كاي دون بو دو تو دون بو دو تو وكا ذاكي مساكي تيدير كمن لا انا خاطر وكا مساكي دندي الغلاف Je vous promets, ils vont demander des excuses dans peu de temps. Parce que vous avez goûté bien la fsa. Si vous avez un signe auparavant, vous avez un signe de mentor, vous avez un Même parmi eux, vous avez un signe de famille que je connais, à moi de le voir, c'est ma aussi. Parce que vous avez un signe de naranjda. C'est ce que les personnalités ou l'aïd maintenant de la crème. Mais vous avez un signe de machidina. Vous avez un signe de maladie de Boazis. Voilà. باسكو بوعزيز افيك تو سكي لا سوبي مسكين ودي انتقاره ودي انتقاره ودي انتقاره مسكين باسكو لي سور لو تيرا
ماذا وجد كي حاضر تيمانوين جابد تيمانوين وماكسيموم القبائل جابد تيمانوين سي بوكو ميو مولاش تروح من السفل بوريا داكار اذا مقاز سير قال علي روح عاودي لهنا ارتيكل النظام ما سوس من هذا السوس ما كملن عاد كملها.